السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ امید ہے کہ سارے دوست خیریت دے نال ہوسو۔ دوستو، ہک ٻہوں وݙا زمیندار ہئی تے اوندا ہک نوکر ہئی، ناں ہئی اوندا رحیم بخش، تے ویسے اوکوں نا سارے رحیمݨ رحیمݨ سݙیندے ہن۔ او زمیندار دا ڈیرہ چلدا ہئی، ڈیرے دار ہئی۔ اوندے جیلے مہمان آوے نا نا، تاں او اپݨے نوکر رحیمݨ کوں سݙیا نا، او رحیمݨ! او اڳوں آکھیا، ہائیں۔ او آکھے، یار، جیلے کوئی مہمان آئے ٻیٹھے ہوون نا، اے بری ڳالھ ہوندی اے، ہائیں نہ کیتی کر، جی کیتی کر۔ او ول ہتھ چا ٻدھے، آکھے، سائیں، اس دفعہ غلطی تھی ڳئی اے، تے ہݨ جیلے مہمان آسن نا، تے تساں میکوں سݙیسو، میں جی آکھساں۔ او ول مہمان آون تے او سݙے، او رحیمݨ! او آکھے، ہائیں۔ ہک ݙیہاڑوں آکھا، یار، تیکوں میں روز آہداں بھئی جیلے مہماناں دے سامݨے میں سݙاں، اوں ویلے تاں جی چا کیتی کر۔ چلو اڳے پچھے جیویں ہی توں کرینا ہے، ہݨ خاندانی ساݙا جدی پشتی نوکر ہیں، تیری میں چھٹی نہیں کرا سڳدا۔ تے بہرحال ڳالھ سݨ، ہݨ میݙے نا کل وݙے خاص مہمان آندے پئن، تے انہاں دے سامݨے جیلے میں تیکوں سݙاں نا رحیمݨ آ، تے تیں جی کرنی ہے۔ اوں آکھیا، سائیں، اے پچھلی ساری غلطیاں دی معافی ولا منگداں، تے ہݨ جیلے کل تہاݙے مہمان آسن نا، میں ایویں جی جی کریساں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ مہمان آ ڳئے۔ ہݨ زمیندار مہماناں دی ادھ اچ ٻیٹھا ہئی حقہ لا کے۔ اوں کوئی چیز، پاݨی یا روٹی، جے شے منگاوݨی ہئی، اوں سݙا، او رحیمݨ! اوں کیتا، ہائیں۔ اوں آکھیا، یار، میں تیکوں آکھا ہی ہئی۔ اوں آکھیا، کھڑو، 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 جی کرے نا، مردا ہی ہیں۔ تاں دوستو، اے چاچے رحیمݨ طرح میں نہ کیتی کرو۔ تے تساں یار، اے ساݙے یوٹیوب چینل سٹار پوائنٹ کوں سبسکرائب کرو چا۔ کہیں لے اساں آکھوں تاں ساݙے آکھے تے جی چا کیتی کرو۔ اللہ پاک تساں ساریاں کوں اپݨی حفظ و امان دے وچ رکھے۔ بس چھوٹی جئی گزارش ہے کہ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو چا۔ یار، اساں بڑی محنت کریندے پئے ہیں، یقین کرو، اساں اچھی اچھی ویڈیو بݨیندے ہیں۔ اساں کݙاں نچݨ ٹپݨ یا او کوڑ فراڈ والی ویڈیو کݙاں نہیں بݨائی۔ بھئی ایں تھی ڳیا، یہ تھی ڳیا، نواں کٹا کھل ڳیا، پراݨا کٹا کھل ڳیا، یہ تھی ڳیا، بے مقصد ویڈیو کݙاں نہیں بݨائی۔ تے ہمیشہ ویڈیو دے وچ کوئی نہ کوئی سبق یا کوئی نہ کوئی معلومات ہوندی ہے۔ تاں تساں سارے دوستاں دے اڳوں گزارش ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کرو چا۔ اللہ نگہبان۔